السلام علیکم دوستو، کیا حال ہے؟ میں عابد علی تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عابد علی اسٹوڈیو۔ میں امید کرنا سارے دوست تساں ٹھیک ہوسو۔ تے ڈھیر ݙیہاڑے اساں ویڈیو نہیں بݨا سڳے، تھوڑا جیہا کوئی مسئلہ ہئی۔ انشاءاللہ ہݨ ولا ویڈیو بھی بݨیسوں، تہاکوں اپݨے پروگرام ݙکھیسوں۔ تے تہاݙے واسطے ہک پیغام گھن کے دعوت کریندے پئے تہاکوں، جتنے میرے ویور ہن، سبسکرائبر ہن، سارے دوستیں کوں پیغام ہے، سارے دوستیں کوں دعوت ہے۔ ملک غلام اکبر کھاکھی اور ملک بلال احمد کھاکھی دی طرفوں سارے دوست، سارے علاقے والے جیڑھے ہک دور ہن، سارے ویڈیو ݙیہدن، دور توں تاں نہیں آ سڳدے، انہاں دی مجبوری ہے۔ باقی جیڑھے نا اپݨے علاقے دے ہن، جلال پور، تحصیل جلال پور پیر والے دے جتنے بھی دوست جہاں تک بھی وہ آ سڳدے ہن، انہیں واسطے دعوت ہے۔ ملک بلال احمد کھاکھی اور غلام اکبر کھاکھی دے طرفوں دعوت ہے۔ تے بستی پلات پور، موضع سجال پور، تحصیل جلال پور پیر والا، جے عید میلاد النبی دے سلسلے دے وچ محفل منعقد کیتی ویندی پئی ہے اور جیندے وچ شرکت فرمیسن سید دیوان جاوید حسن بخاری صاحب اور اوچ شریف والے، اور سید دیوان اویس سئیں بخاری، سید دیوان بلال سئیں بخاری، سید دیوان زبیر سئیں بخاری۔ انہیں توں علاوہ نعت خواں ہوسن، نعت خواں ریاض الحسن مہروی اور علی حسین مہروی، رانا نوید بہاولپور والے، لطف علی چنگڑ بہاولپور والے، رمضان خوشحال، اے نعت خواں ہوسن پئے۔ اور انہیں دا جیڑھا نا تاریخ ہے، تاریخ 11/3/2021 بروز ٻدھ۔ اے پروگرام ہوسی 10 توں 3 وڄے، 10 وڄے انشاءاللہ شروع کیتا ویسی، 10 توں 3 وڄے تک پروگرام ختم تھی ویسی اور لنگر دا وسیع پروگرام ہوسی۔ سارے وی جتنے دوست ہن، ساݙی آواز ویندی پئی ہے، پہنچدی پئی ہے، انہیں دے طرفوں اور میرے طرفوں تہاکوں سارے دوستیں کوں دعوت تھی ڳئی۔ اور اے تہاݙا بھرا وی ضرور ہوسی، انشاءاللہ ضرور ہوسی۔ ہر محفل دے وچ انشاءاللہ پہنچسوں۔ اور اے آکھ اپݨی محفل ہے، ساݙا اپݨا غلام اکبر کھاکھی صاحب اپݨے ساݙے چاچے ہن پئے، ساݙے اچھے، ٻہوں اچھے دوست ہن، ساݙے علاقے دے ہن، ساݙے نال تعاون کریندن۔ اور انہیں دے جیڑھا نا ٻہوں دل توں شکر گزار ہیسے کہ ساکوں جیڑھا نا انہیں دعوت کیتی ہے۔ اور سارے طرفوں جتنے ویور ہن انہیں کوں دعوت کریندے پئے، پیغام ݙیندے کہ تساں انشاءاللہ تشریف گھن آسو۔ 10 توں 3 وڄے تک لنگر دا وسیع پروگرام ہوسی انشاءاللہ۔